نور على مر الزمان تألقا وأضاء للدنيا طريقا مشرقا وهدى من الرحمن يهدينا به للصالحات وللمكارم والتقى هذا كتاب الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد وحنسوغرن هلكو لفصل شرط الصوم الإسلام والعقل والنقاء عن الحيض والنفاس جميع النهار شرط الصوم صوم كشرط إيسا شروط صومك والله وقيبوت وحل إلى شروط الصحة هي شروط الوجوب قفك يكون واجب إيسا شروط الله قربه وإيسا سعطا فصل دنبا يكون يمن دونتا ولكن شروط الصحة واي صومك إنو أسكاء الصحة قفك يكون واجب أما قفك يسوم يي إنو كاء الصحة شروطا سدح دار لغا دونيا شرط الصوم صوم كشرطه سو كوا صحاي الإسلام إسلام نمواي والعقل قف كنو وحكرا قرن يوي والنقاء إذا طاهر كتهي وي قبدي عن الحيض والنفاس ليقي عاددها يمت كان أمشا جميع النهار مارين تاودن سدح راس بالغة دونية هدان وقفكو إسلام هين وحبا كما صحي آمر كي سيهورا وقال هذا آما هر ردوبو هدو دين تكبحي آما صوم ككور هر ردوبو آما إساقو صومان باكو دح ردوبو ها قالو قف هدو قال يهي صوم يا عبادتونا كما صحان صدر تشتر ديگا كوباد وكاقا صحيو وإناد مسلم تح والعقل شرط الله بعد نقفك إنه عقل ليه هو وحكرا قرانا يوي عقل إذا هو إلو تشوغو أما قان قاد هو أما ها هانن إلمو هدو مميز النقضو وحلو وحكرا سوعة قادو صنك وكا سحيات وحكرا قرانا يو لكن إلمها أن تميزتا قادين إنو حبكرا قران إيه قفك وعلن iyo qofka intuu waayeelay aqligiisii tagay isku dhaxyaacay ama sabab kale iyo xanuun kale u tagay isna mukallafna maaha soona ka saximaayo sadarteed hadii la yiraahdo majnuunku ha soomo nin majnuuna soonkiisu ma baa saxaba cibaadana kama saxdo warna qaw inay taahir tahay iyo gabadhu anil xayd wal nifaas gabadhu haday caado qabto أما ديك أمورا إيلاده ما جميع النهار مارنتو لن وين الدائرة هات دقيقة أما البرقس مارنتا كاملة هدي عادة يالاتو أما أمور نقطو صون كان مارنتا ومجيرو هدي دقيقة ودن بيسا قرح دون دعين وحير كهر عادة دو كود عداي صون كان وابوريا هدي أموشانا يصون مارين وابوريا مركة قبادو وإن الله جميع النهار ما رنت أردن وإن طاهر كته نبغى أنه حكسون عليه الصلاة والسلام نويري رفع القلم عن ثلاثة سدح وحب الله قام قره وقال إن كاليه ككرياري عن المجنون حتى يعقل قفوالا إلى وحك لقرت وعن الصبي حتى يحتلم المها يركى إلى وقان قالوا وعن النائم حتى يستيقظ قفك هردة إلى وتوس مركب مجنونك واجب كما كمان أصحه ولا يضر لي مايو النوم هرد المستغرق عمي مارين تورن على الصحيح سيدا راجحة قولك راجحة مذهبك بين الأصحاب وجوده ذاتك وحوق بدن وحوليه هي
qofka hadii uu seexdo oo maalinto dhan hurdo soonkiisu waa asaxaya, sababtoo ah waa mukallaf. Qofka maalinto dhan haba hurdee haddana waa mukallaf, oo khitaabkii shariicadu ahal buu u yahay. Qofka halmaansan buu axkaamta qaar la wadaagaa. Soo xadiidkii maahin man naama cani salaati aw nasiyaha, qofkii ka seexda ama halmaama falyusalliha idaa dakaraha, markuu xasuusto. Weli takliiftii kama dhicine, salaadii way dul saaran tahay, laakiin dib buu ka samayn doonaa hadduu halmaamay ama hurdo. Isku xukun baa la siiyey. Qofka wax halmaansanna waa mukallaf, soonkiisuna waa saxa. Walihaada hurdadu halmaankay shabahdaa. Sida halmaanka soonkugu asaxayo bay hurdadana soonkugu asaxayaa, halkaasay yidhaahdeen culimada qaar. Baa waxay yidhaahdeen shaaficiyada, haddaad maalintii oo dhan hurudo soonku kaa asixi maayo. Qof miyir la'abaad tahay maankaagiina ma joogo. Sidii qof miyir beelay maalintoo dhan oo mas'aladeedu soo socoto baanu ka dhigaynaa. Hadalka ragga qabay kan kalaa ka madhab ahaan aad ugu xoog badan, oo madhab ahaan waa daciif, laakiin waxaa ka mid ahaa fuqahada shaaficiyada ibnu Surayj iyo abu Tayyib ibni Salamat at-Tabari iyo abu Saciid al-Istakhri iyo iyagu tariiqaasay mareen. Khilaafku fi lmadhab waa daciif, walidaaliku ku cabiray cala saxiixi oo al asaxi kuma dhihin. Walahdharu sida raajixa aqwaash imaamu shaafici ana aligmaaa miyirbeelku miyirdaboolku laa yaduru dhibi maayo idaa afaaqa hadduu miyirsado laxdatan ilbiriqsi oo min nahaarihi kamida. Haddiiba miyirbeelku hurdadii waxaad tidhaahdeen ma jebinayso soonka, laakiin miyirbeelkii ka waran qofka hadduu doorsoomo oo uu miyir beelo oo uu miyir la aado ka waran, wuxuu yidhi labaynu u kala qaadi. In la kala qaada maxaa keenay? Waxaa la yidhi aynu qiimayno hurdadii ma jebisaynu nidhi, junuunkiina iyo waalidii dhabta ahaydna soonkuma asaxo. Miyirbeelku hurdadana waa ka weyn yahay, waalidana waa ka sokeeya. Miyirbeelku waalidana waa ka fudud yahay, oo qofka miyirna qof waalan ma aha. Dhinac buuse ka shabahay oo caqligii ma joogo. Qof hurdana ka culus, waxaajadiisu qofka hurda jagcadi laga siiyo uu baraarugiye, kani ma baraarugayo. Maadaama uu junuunkana ka sokeeyo, hurdadana ka weyn yahay, meel dhexdhexaada axkaamtiisa inaan geyno waay. Walidaalika nidhi aan tafsiilino oo aan kala qaadno, qaybna hurdadaynu raacin, qaybna junuunkaynu axkaam ahaan raacinaynaa. Haddaynaan saa yeelin oon hurdada wada raacinana, farac asalkiisii ka xoog badan buu noqonayaa. Haddaan junuunka wada raacinno marmarka qaarkood uu miyir qabana, de waxaan ka dhigaynaa mid daciifa baa mid qawiga raacinaynaa. Saa darteed baan iqmihii miyirbeelkii labaynu u kala qaadi, qaybina hurdaday u eg tahay, qaybina junuunkay u eg tahay. Saan u kala qaadnaa marka. Ma miyirsaday marna maalinnimadii, mise miyir la'aantii bay maalintii bilow iyo dhammaadba ku martay? Hadday miyir la'aan maalintoo dhan ku marto, alalahi majnuunka xaggiisu u xoog badan yahay, caqliba uusan jirin maalintaase xagga raaci. Haddii uu soo yar miyirsado oo mararka qaarkood soo yar toosana, alalahay nin hurdo soo toosay sidii ka dhig. Nin waalan marna ma miyirsadee, mar hadduu yar miyirsado hurdadaa laga soo yar toosaa iyo hurdada raaci. Shabahu saasu u kala eg yahay, yidhaahdeen. Khulaasadu maxay noqotay murtidu? Walahdharu sida raajixa bayna aqwaali limaami shaafici ana liqmaa miyirbeelku laa yaduru soonka dhibi maayo idaa afaaqa hadduu miyirsado laxdatan ilbiriqsi oo min nahaarihi maalintiisa ka mida. Waxay dhaheen arintaas sidaa aanu u nidhi afar baan helay aan waxooga yar dugsanno. Wuxuu imaamu lbayhaqi wariyey bisanadin saxiix can ibni cumara radia allahu canhuma waardaahumaa annahu kaana yasuumu fayuqshaa calayhi falaa yuftaru,
وسومي تري كاسو مرق قارقود مير بيري تري ما نعرفه تري لما كم يرسل سون كيسو ولا تري سو ما رت حالات اللي سومي يرسلي لين عهور ده سون كاسي حيب الرعيي هذا وحتى هذا أنت يرحو جيسو وآخر صحابي كلي أوي قياس كيف حو جيي سكرنا عدارة طير حو جيو وحسي فوق هذا يرادار مكة وحما جيهين ولا نعلم له مخالفة من الصحابة ده صحابي خلافين قرن ماين ومكة الربان إنه يساكو مرسيهم هدور رباثر كساس وكالاتا إنه كتغنى حوليه هاي هذا رأي تفرد به ابن عمر كان يجيب أيري عد كلا صحابة تريها ما هاين لرد قارسو جيو عد وافق ذي عد خلافة منا لما هايو مرنا دينا عم وافق ذو الريح وإجماع وكوهو كيسين مرنا دينا عم مخالفة ذو الظاهرين وإبرازين إنه كان يجيب كتب عيفين مركة تنع وكالاتا مركة شافعية ناي قول السحابي وحجرنا وما هاينة قياس كي وافقي هي صورة إجماع سكوتي نسينينا هل كاسة إنه مسألة وحكرر ننكي هيا وأدو كاما ناينا مركة ولا يصح أصح مايو صوم العيد ما ننت عيدا إن لا صوم ما أصحيس وهي وإجماع إنه حرامتها ناية النبي أنا كسو أرى صلى الله عليه وسلم ونلقوا الرابع عن صيام يومين يوم الفطر ويوم الأضحى نهي جنة ونهي أن قم أي ذات عملك إن لا عنه ولا عبه وإفطارك يا أفركي واي إن لا يستوى عيدي بعد هذه واي إن أروح الله تابنا وصل وأن عيد استحبان عليه بكذا جنت وأن صومنا وحما عرين بكذا جنتاي بلبو ذكري كران وإن التحريم في نفس العمل أو شرطه فذو فساد وخلل دمرك نهي وهدو ذات ذي شرطه أنه قنيه يفيد البطلان والفساد كتبق مسألة العيد مرك وكذا التشريق أيامها سدح ذيه البورات كان وعلمت في الجديد قولك جديد كشافعي قول الجديد للإمام الشافعي وحليه هي أيام التشريق وما العيد الأضحى يعيد عرفة كوي التوانكة لبيه التوانكة يسدح التوانكة واي سدح ذا مع الموت أيام من الليل هذا الله فرديه فمن تعجل في يومين ذو الله ومن تأخر نواصد حنيك لما يسترته سد حرائينا وحلام عوني كره إمام مسلم بحديثك وحواري وعيو وريي أيام التشريق أيام أكل وشرب وذكر الله مع المعنطة هي عبتان واي هي ذكر الله قولك قديمك إمام الشافعي وحين ليه تذكى قارب يوبانانتهي أيام منها سد حرائينا السومان وعددك متمتعين تا إن هديه فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي هدي يحفظ هذا وي فمن لم يجد فصيام ثلاثة أيام في الحج صدح مع مضوان الحج كان حيث يكون صوتا حيث يكون أمانك صدح يتمناط بل أمانيا ولذلك كان متمتع سيمام البخاري في صحيحه من حديث عاشية بن عمر بكوري وحيث لم يرخص في أيام التشريق أن يصمنا إلا لمن لم يجد الهدي مع المها الصون لوما وقران إلا قف متمتع هدي وأي ماهاني مالك قديم كو حولي هاي قول الله سيبنان تاعي سيدا سانا راجحو انت قول الله لغا صور ريو تدك يا متشريق سومي كرين وارسي إمام البيهقي يا أبو عمرو بن الصلاح يا إمام النووي با اختيار قوضو قولك قديم كاواي ولا يحل ما بنانا التطوع إن لا سنيستو صون لغو سنيستو يوم الشك مالك الله شكي بلا سبب سبب لان يوم الشك ومال الله اسكر ربي صومك حديثك عمار بن ياسر بانا إنو يري نبي قان مقرد إنو يري من صام اليوم الذي يشك فيه فقد عصى أبا القاسم صلى الله عليه وآله وسلم مالك الله شكي سيهي وصدن كالشعبان هذا النوتر أما يبشي رمضان نقوم كرتا نكي صومة نبي محمد بوعاسي صلى الله عليه وسلم صادرت إن لسك صومة لما أقوله لكن صومك الذي ذي واقع ولا ونوع وإن صومك متردد كبرين هذي صوم رمضان مقطعها هي صومك بلا سبب كصومك كمطلقها وحين لم تهي صومك يوم الشك نهي جيدو نهي أو قاد قاركات صلاة الله يسكر يا بي هذي سبب لا ذهب بنان بوكنا لم يجي بدليل
النبي صلى الله عليه وسلم وكره بيدتك إن رمضان كان لقاله مرة بصوم يوم أو يومين إلا أن يكون صوما كان يصومه أحدكم صنع العادة أولا هيد إنه يوافق هذا معنا ما ننف ذات صومي شرتي ما ننف كيف يكون هذا خميس يسنين بصومي شرتي خميس يسنين تيميت كاقا هذا وصومي كرتا تعدي بعد مرة وإلا صلب كلا إنه لي يحي وقضيه رمضان بالله قولها وآخر الشعبان إنه صنطي يحي شعبان إنه صنطي كنتي بدقين بي يحي وقت قيبا ضيقون غير موسعا با تضيق عرير يمي يذن قضاء واتسومي كرتا سي صلاة فوائد دعوة وقات النهي الله قضاين كرو فلو سامة وادو الصومة يوم شكي تطوعي لم يصح ما صحي في الأصحي سيدا راجحة سيدا راجحة إحوق بدن بين الأصحاب أو جهدو ذا مركي لك لرجحي ما بنانا منا أصحي وهي ذات الصوم بالنهي ذات الصوم كيبه نهي النقنية قال وحي لأذن أصحابتا كمبدا قول كوذور أوسن سهلانين في المذهب بعدما الأصح الصحيح لماذا برمبو يري من صحيح أكوه سيري لكن لو حب بدي وحي لأيهين ما ننتني في الجملة ما ننسومي كرواي أسباب مركوليهين لصومانا دليل واحد سيدا وقات الكراهية لصومي لماذا خلاف في كتري هو أصحي بلا صلب كي لماذا خلاف كي وكرواي وله قفك وحق ليه صومه مالك شك غرو صومه عن القضاء سوى صوم قضاء تكن صومي قضاء واتسومي كرتا وقضينا قضينا سوى صبب لا أقبالي كرو والنذر هدي النذرتي مالين تاينات صومته صدن كي شعبان نكاقسه آدو إذا النذر كوا واجبه وصبب لو سومي كرو وكذا وحالا ميدا لو وافق هدو كبيكم عادة عادة تطوعه عادة سنوين كي سوو سنوين سنجري هدو مالك ان كاغا سوو بيغمو مالين نافكي اما خميستي اما اسنين تينا واتسومي كرتالي باتمالا وهو يوم شكه يوم الثلاثين مالين تصدونات ومن شعبانا كميدا وي اذا تحدث الناس وددكو هدايكوها ساوان برؤيتهين لاركي عيلات قبطة مهيسين واح رسمي والعسكتنا مهيسين والله أركي هو هائي حاصا وددكو نحسيني يا شاكو او شهيدة بها أما وحاكم مرخاتي فري سبيانا عرون يريرا والمرخاتي وذي روح الوسى لين كريم أو عبيد أما أضوم أو فسقة أما وح فسقة والمرخاتي بيقلين إذا المرخاتي اللي وسى لين كريم واركود أي وحاكو حالي وليس معها إطباع الغيمي ضرور إنا يدباشو بشك شك اللي اعتحقلني معها سمدي ضرور با دباشي شك معها ويا النبي قال مسألة قارو عديو فإن غم عليكم فأكملوا العدة 30 هذا ضروري إذا كقرصو ترى صدق كذا عدة شعبان 30 ضرورة مركة عذر دار معها ويصنع وحاسنع تعجيل الفطر أفرك إن لدد شيء صنع مركة قرحة ضد عضو إن للسجن إلى حد جوا يصاب حان أما سيد صنعة اليهودي إن للسجن الله داهنه مركاب الله فرو إسكاهم سقر رحنا دعدي لكن مركاهم سطه دربده دتش سهل من السعد بن نبي كوري صلى الله عليه وآله وسلم نجري ومضني خير كمزوشو ما عجل الفطرة أنت عفوك دتشين يان على تمر تمرنا الله أفره وإلا فماين هدي لواين بيو يان أنا سمن مبارك بن نبي كوريو نبيه تمر بكو أفوري شري وتر تريس نار نواكدي شري هدي أوايو حسا حساوات من ماين بيو ككبان شري لبرا فايدة كوشرت إليهن تمرت فايدة كوشرت إن لغو أفرو بيهان إن لغو أفر فايدة كوشرت تمرت فايدة كوشرت وحيش يغان معان كاكو بلان تير كاونا ما تنان مكات صوم مرايد وحيابا معان كاو أوباهية سادرت نشاطكي يتلك إلي تشيكي يسي كورسو قال يا معان كني ولذلك السكر ديال عنده انرجي بلان بيكون سمينيسا وحاين تعبير بينا هذين شهيادة اي حيصها بدنا عنتدنا ويجبسا عنتدنا دي رئيسان وابا للربابة دي فثلث لطعامي وثلث لشرابي وثلث لنفسي صدح قيبيو صدح ميلا ميلا وعنت علاش ميلا وعبتان
meel la waahawadi oxygen ka wareegay inuu maro nimba aad wax cunay kaasoo nin wuxuu yiri daadna xadiidka nabiga soo ma ahayn ma mala abnu aadama wicaan sharra min batrin fain kaana laa maxaalata fathuluthu litacaamihi wathuluthu lishara xadiidku akriyay ninkii waa fahmay ninka loo jeeda wuu fahmay kaasoo wuxuu yiri daadna kullu adraa bithuluthi nin walba thuluthkiisa isaga yaqaan buu dadku wuxuu rabaa inay dadku isku calool maaha thuluthkoodu ra isku in maaha adu kaagu hadduu yar yahay isag baa thuluthkoodu weynyahay kaxuu yii kullu adraa bithuluthi marka xadiidkani waxay leeyihin faa'iidada waxaa ka mid a inaadan cuntada batanin markaad xogay istimida qar ka siiso xiisihii badnaa iyo hamuuntii ku haysay durba way jebin biyuhuna faa'iiday leeyihin bay dhaheen calooshii maanta oo dhan qallashay iyo xidmihi intay galaan waxoogay calool fadhiga bay faa'iido ka yihiinoo calooshaa dhaqaaqiyo waxoogay waxbaa kala socon calool fadhiisatayna cudur u daabay yihahdeen calool fadhiisatay cudur waa kan halkaasoo cudur iyo xanuun yaalla wa ta'khiiru asaxuuri saxuurtii in la dib dhigana sunna waay in la dib dhigana xadiidka fariwaayada ku jirta maa cajalu lfitra wa akharu asuxuura jumladaa ma asixin laakiin nabigay ka sugantahay calayhi isalatu wasalaam konton ayaadood in la akhriyo inay suxuurtiisii iyo salaada u dhexaysay xadiidkii zayd ibni thaabit radi allahu canhu wa ardaahu ee imaamu lbukhaari iyo muslim ba warinayeen maa lam yaqac haduunan ku dhacaynin fii shakin shaki tacjiilka iyo taakhiirku haddayna shaki ku gelinayn tacjiilkana lama ogola iyadoo sunnadii baan ku dhaqmi oo aan tacjiilin iftaarkii iyadoon la hubin dalaq inaad sasiiso lama ogola qoraxda oon dhicin aan la hubsanin waswaas iyo shaki isgelinin taakhiiru suxuur baan ku dadaali ii kaadi ma la gaaray saad u leedahay taakhiir baan ku dadaali dara heer shaki ama waagii kaabariya isgaarsiini labadaba maalam yaqac haduusan ku dhacaynin fii shakin shaki ku dhacaynin tacjiilka iyo taakhiirka labadaba dibdhigiyo hodadeshintaba walyasun ha ilaaliyo lisaanahu carabkiisa canilkadibi been iyo walkhiibati xan xanta iyo beentana siyaam haddaad ku jirto iska ilaali man lam yadac qowla zuuri walcamala bihi falaysa lilaahi xaajatun fii an yadaca acaamahu washaraabahu xadiidkaa wey wa nafsahu naftiisana cani shahawaat shahawaadka inuu ka reebo yadacu acaamahu wa sharaabahu wa shahwatahu min ajli shahwadii inaad ka tagtaa lagaa doonayaa wayustaxabu waxaa sunno ah an yaqtasila inuu qabaysto can iljinaabati janaabada qabla alfajri fajarku intuunan dhalan hadduu fajarku kuu dhasho adoo janaabo qabaysa lagugu leeyahy oo habeenkii kugu dhacday way asaxaya waadna qabaysan soonkaagina waa sixi laakiin waxaa ka sii fiican inaad qabla alfajri ka qabaysato wixii janaaba ah oo istixbaabka xaggee ka socdaa alkhuruuju min alkhilaafi mustaxabun dheh waa sunno khilaafka inaad isaga fogaato marka khilaaf waxaa jira abu hurayriya radi allahu canhu waardaahu rag kale oo ay qabaan haddii waagu kuu baryaado janaabo qaba soonkaagu ma asaxayo nasku wuxuu sheegay ummu salama iyo caaisha in nabiga ay dhici jirteen waagu aadaanka loo aadaana dambe isagoo janaabo qaba min ahlihi laa min ixtilaamin ixtilaamku waa lacibu shayaano nabiguna nasiih buu ka ahaa beriyihi sala allahu calayh waalihi wasalam waan yaxtariza inuu iska ilaaliyaa wanaagsan can ilxijaamati toobinka waalqublati dhunkashada wadawqi acaami cuntada dhadhaminteeda waalcalki xanjaruuga intaba inaad iska ilaalisaa fiican inaad canilxajaamati iska ilaaliso laba sababoodba jirhkaagana way daciifinaysaa culimada qaar baa qaba toobinka inuu weyse in soonka jebiyo khuruuja min alkhilaafi khilaafkana inaad isaga fogaato soonkana jirhkaada aadan daciifinin labadaa sababood bay wanaagsan tahay sunno tahay inaad iska ilaaliso toobinka walqublati dhunkashada islaanta iyo xaaskaagii dhunkashadeedii iyo shuminteedan inaad iska ilaalisaa fiican sababtoo ah inaad fakataa laga yaabaa inay ku jiidataa laga yaabaa dad badan baa intuu isyiri aniga waan isubaa buu meel aan fara laga qabanaynin ay tala farihiisa ka baxday marka ixtiraasan inaad isaga fogaataa iyadana wanaagsan wadawqi acaami cuntada dhadhaminteeda cunto inaad dhadhamiso waa la ogol yahay adoo roodaa ku jira inaad liqdo ma aad ogow hilibkii aad karinaysay inaad ruugto waa la ogol yahay ilmo yar haddaad wax siinayso intaad u yar ruugto waa u jilcin kartaa maxaad samaysoo dembiya
راشن بعد أفكر كل الركبتي وبيها وبعد كل لغة تعرف كم تجلس أسمع أقول بيها وبعد كل شيء لكن راشن كاير نفسه يسار عادي وسرع واحد بلام بسرعين الراشن كي إن عرف كاير صارته إنه وحده طمع يو لكن هلقن سكتوف عرب كان يلكان بيه بوي جاره يدخل لغة نيسي هدا جدبان ويتشبين هدا جدبين يتشبين بيس وا ذوق الطعام والقرية لكن لقتان كان له قلين هذا هو حساس طاي نسوا مرة قاجي زباطه درجة فكوع العريسو بلا مكوعر هي اسكب الديسو وبرنا كي مرة مرد سجيت مقام صلاة من قطه يلا والله بعية والعلك حنتدي علك وحل إذا هذا حنتدي إني عادي جاي حنتبيدي إني جيلها لقى قرن تري وح ما الله ما معها مركز تو قيان سيطارته أول الرغة ويسيات كاتا وحكرية أي سامين عندوف تشير كاغا وعندوف بغان بالين يكشا قيسين مركز وحيي لهذين يدو صون كما تشبس وهي وح صوكر لما تشيري لكن هذي يدا وح ما الله ما يوحان شذن مقالة تاي وح بكرام كي يوح بغان دول سار ساري هاي قاركين انتهي ميلمان عن روفت الراعي انتا صورك ويتشبيت لكن حانتدي باديه وي قاران ادي هوري اللوسو يرهوغي وطش طش كغسي يسو عن روفت عطان لغضان اكوارن عن روفت واسكتو في بيرادي عن روفت عم باين قالي ساية يدو وحكالا كما يمادو حدا وحكالا كي منينين الكانا ويكدالين شبانا ويكو قرينو عن رفتير قدينا يسي شيء جنبي اعطارته اما نقضي اما يدي وحكم مع المي وحكم مع شيء انت اصلا ما كان الله اسكو دارو شكي بيكو قرين ويناكو دارين اخر كا اسكو دار سيدا في عام هدي سال حنجنا الرقتو وحرسوك عوني يميس وان يقول عند فطره مكو افورا ينو ينادو اللهم لك صمت الى وضع كوسو مي وعلى رزقك الضيق ضعضانا افطرتك وافري اذا الحديث كان ما صحن جملتنا ما صحن اللهم لك صمت وعلى رزقك افطرت وضعيف لكن ومرسل ضعيفه ضعيف كان في فضائل الاعمال انك شافعي فقهاء ونسكو قله اسكو مسند جري كان مسند كان لغو قرينه قيبتي فضائل الاعمال لو غلامه ان عبد الملك بن هارون لا يرادو كذاب مسند مسكو جري قيبت الدنبيس كالتقيبة الصحرية إنه كده رفع عنيت ذهب الضمو وابتلت العروق وثبت الأجر إن شاء الله أوم كينا نماما كان أفرتواي بيها تكسيسو أوم كيوات تقيوات شوي حيث دذينا واقوين ماليه قال لي إن شاء الله أجر كينا إلهي بان كلنا ونوسونا مالبا الله يقري انت عساكسوك النبي صلى الله عليه وسلم وأن يكثر الصدقة صدقة إنه بديا صنع نبي كان أجود الناس وكان أجود ما يكون في رمضان يعني أن صومان أفرية أجر كيسو كروليه صدقاء رمضان كان لقد دار والله الربا وتلاوة القرآن قرآن كان لا آخر يوم في رمضان نبي جبريل وهو إيمان شري إنه سنة كست رمضان وهو إيمان شري فيدارسه القرآن قرآن كل بيرين شري سنة يقود بيهي لما تشرب لما بيري سخاصة بش رمضان قرآن كان لا آخر يوم لقفة يستلكانه وان يعتكف بشرطن بيروسك اعتكافنا سنوي لا سيما غارهانس في العشر الاواخر توبان كدنب او منه رمضان كبدا ما نبي عليه السلام كان يعتكف في العشر الاواخر من رمضان الى وغيريودي كدبنا هويكي ساعه اعتكافي توبان كدنب ان لا اعتكافنا سنوي احكام الاعتكافك فصل كو دنبيه كتاب الصوم بينه او ايمان دونتا ان شاء الله تعالى حرتين عشر كسبت ان غاري دونا فصل فصل كان كلنا شروط وجوب الصوم واي شرط وجوب صوم رمضان صوم كرمضان إنه واجب وحا شرط واه العقل والبلوغ وإطاقته سدح مع شرط العقل إن العقل لذا مجنونك يسبقي من وحا واجبكما رفع القلم ذي واي والبلوغ قان قالك لولا منا سبي يا مجنون وحوكم واجبان وإطاقته إن أنا ووده قف كان ووده وحنو سيهي وهو أيهي ما بس سومي كربا
سر فدية وحبا واجبية صوم كما واجب ويؤمر به صوم كما الأمر السبي سبي لسبع تضربها دو قالوا إذا أطاق دو أول الموت تدوتر الموت كرات أرك كرنا حب بدن كرنا عكيس بدن المو هدو أوهدو تدوتر باصون كالله فري قياسا على صلاة ده صلاة الله قياسي برو أبناءكم بالصلاة وهو أبناء سبع صماهن كاس الله قياسا يا ويباح حبنا ولا بني تركه صون كانوا كتره للمريض قف كتره كتره إذا وجد هدو هرو به بالصوم صوم كدرتي ضررا شديدا لبارك dibkan caadiga ah aynu wada gaajoonaan wada oonama haduu dhiminta ka badan oo san xamili karin oo soonka ku keenayo qofka jiran inuu iska afuraa banaan walil musaafiri musaafir kana way u banaan tahay safaran tawiilan safar dheero mubaahan banaan faman kaara minkum mariidan aw ala safarin fa iddatu min ayamin ukhra fa aftara afura kadib uu qadaynaya aayada sheegtay سفر كنا وسفر كي طويل كا مسافة القصر كي بيوجه ذا مباح إنه حوجه ذا سفر معصية وين صناعين هذا سفر معصية النقض لا بعفور كرو الرخص لا تناط بالمعاصي رخصه معصية الله قم الله ما نيو إرو مسلم كدولو رخصه ذي نوسي أفراس يحوجه يستو لا ما قاله إنك صانك مسلم كدولي هذو دور بيان ويسكع بسوما نبى صلاة كذي بل إذا سوما القبيل دولانا وقرأك لدولان كوا مودي أريك هذه كذي صلاة ما هي نهاية سنة كذي والمسلم من دولان كون نهاية صلاة تكن محاية تهيب علي وحيد ورب من علوني رب ما أنا علوني إيه كذي رقا وارسا ينهاية صلاة رب ما أقوله رب ما أنا علوني إيه كذي يا أنت كذي نقاسي منع كما حمين انو تكذب لكن مسلم ظلم لغو يا راي الهنا الولع اللوبه انو كخلطرايت مسلم ظلم لغو يريو دي علاه الهي لا غليه وي لكن هدانا دبي هدان قالو كو كلان انا حركه غوستو ما ويس دانتا نيكا مسلم كو ديرو تكنيا دعما كدولان كي صلى الله اسكو دراي سوما كلاما با اسكو دراي با كدران waxaan la yiraahdaa marka qarkood gabadha xijaab kana qadq wada qabta qaad kana garaysan maxay tahay waxaan wareeda qawaraan iyo qaad galada isku dartaa soo kaba si xumaateen waa jiraan lahayn asturada iyo kan iska deyntiisa isku dartaa waa sidii ugu fiicnay sida ugu xunna waa qawaraan iyo qaad gal inay isku darto maxaa dhaxdhaxaala inay labadii mid u deeyso labadii inay mid deeysay siba siba dhaantay tan hadii laga waayay ترى كرر لكن هذي هنا هذا القاد قال يس قاوي هذي هنا والله خلنا نطيح ولو أصبح دواه بريو صائما يسقى أو صوما أو فمريضه وشرده أفطره وأفوري كرا صوم كقفك حنون سل شيء جيو هذا صوم كبكوس قاله أو واجو كبري هذا حنون سن وأفوري كرتا هذا ما لين تنحى هذا حنون سطنا ولو أصبح دواء وابريو صائما يسقوا الصومرة عافما الطبا فمريضة معنى تنحي ذي بوشرذي أفطر وأفريا ويا صلب كي بنينا يي بالي هلي وإن سافر هدو سفرا فلا بايا هديات معنى تنحي ذي أدو الصوما والنقاء أتسافرتو وحيدا ما أفري كرتي وحالا يري مريضك يا مسافرك لو ضع بيني أفران بأوبنا عليه عذر دار بهاي كان هدي ومرض كي ما دو أفوري كرا كان سهدو سفرهم عذر دار كي وشيا شو ما أفوري كرا ما حد قاد تلعدين صلب عروك على قادنا إلى شافعية على هذا الوجه على الراجح ما هو كلا قادن وحيدهن مرض كنا وبدون خياره سفر كنا وباختياره كان يسأل خيارك يكون صفري حنوك لكن يسأل اسكو بردين وحوودي سكب حسن واري وحيدا ما دام كان اوودي سكب حسن يهي كان هو يسأل خيارك وليبين هل كافرق مع نورد نحي نورد نحي وامركة كوبات من الله بعد نوان هاي النابع دهان ومحيطة هاي
قاعدة ذي فقهية وحي هيد بيدهان إذا اجتمع جانب السفر وجانب الحضر غلب جانب الحضر عبادة ذا سفر ينقاذي هدى يسوقي مادان حكم كالنقاذي قال الله سين صلاة دادو هدى سفر كاقة تكتي وهذا مقيمة كريسو وحيدا أتم هدو مقيم كاقة تكي هدو مسافر هدو مقيم كاقة تكتي ومسافر وقضينا ينا أتم هذا قاديد ساران دونتي يتيارة دي ساران وصلاة دي قابنا يا حتى نقاتوي دكتو أتم إذا اجتمع جانب السفر وجانب الحضر غلب جانب الحضر بينا حضر كي نقاتي الله أرمرين ننك قيب مسافر وي قيب نمقيم بوها غلب جانب الحضر بحي كينيسا إنه سنفوري كريدي هل كاسي مرين فقهاء الشافعية قيب بايري مايا وحيدا يجوز له الفطر وعفوري كرا وحانا قبا لابد تلاميذ إمام الشافعي كمذا البويطي يا المزني وأنا مذهب كمام أحمد إسحاق من راهوية قبان حديث ترمذي وريي شيخ ناصر رحمه على كتاب رسالة خاصة كقري تصحيح حديث إفطار الصائم قبل سفره بيودر الشذينه نقوى عليه السلام لك سغنتهي إسهو السفر بركو ديال قروبي عن دقاق إنو أفري وعنتدي سوياري ولو أصبح هدو المسافر مسافرك هدو وابريستو يا والمريض مريضك صائمين يغو صوما ثم على داعي دونان الفطرة هنا يفران جاز بنان مسافر بعد حيد ساك وحكو تلقى شينا تصونتو أما مريض بعد حيد إنا تصونتا دمع دوان يوتوات سحورتي دوان مركي تهي يكرقو مراتين أتكا أفرتو وكو بنانتا مركي هربنا اتكا ديسي كو بنانا مسافر يا مريض بعد حيد هذا ما كارب بالله ذي بالله واجب كقوما عين وذي تاركنا واجب كقوما وهذا سكافر كرتاه فلو أقام عدو نجادو مسافر بوها وصوص صومي صوم كيسر وقلي أفرن بون نجادي وشوفيا مريض كنا ولا عافية حرم الفطر ما حرانا على الصحيح سيدا راجحة إذا اجتمع جانب السفر وجانب الحضر قولي بجانب الحضر ويه مسافر بالهيد صفا صوم بعد نيوتي هذا الصوم من بعد مجالة هذه التمت ما يسكع فوري كرا مايا سواك وانا هذا ما يسترتا وإذا مركا المسافر كهيد ما غان أفورين هذا مقيم بعد نقطة هذا مقيم ما أفوري كرتي هذا مريض وحنوصا بعد اسكا صوت ما ننتي نحن مرايسا بإلهي كو عافية لكي إلهي كو عافية كدي ما أفوري كرتا مايا انتاد بحنوصانايد ولا فوري كرتي صلب وحنو سنة هذا هو العافي ما هذا ما هذا فوري زال العذر والحكم وكل حكم دائر مع علته وهي التي قد أوجبت لشريعته الحكم يدور مع علته وجودا وعدما حنون إذا صفر بإعلاد وعيد صفر يا حنون بماشا ويكبحان مقيم يا صحيح بعد نقطتي ما فوري كرتي دمرك وإذا أفطر المسافر المسافر قادوا أفره يا والمريض قف كثير هنا قضايا صنك ويقلين يا مسافر كهدو أفره وقلين مريض كهدو أفرنا وقضين وكذا الحائض وحال مذا قبدي عاد قبتي صنك مسوم كرتو لكن ويقضين والمفطر كي أفري بلا عذر عذر دار لا آمن كي أفري هدا بارو هدا قضى على قربا وتارك النية نك النية كتجينا وقضين السجرة نية بعدها المانتي ما بقى هذا النيونين كدي باب عنتي سيدك وضعفتي وقضين يدنا ويجب حكر واجبة قضاء ما فات وحي تجينا قضايو بالغباء مير لمير الأرض مير دبالك والردة قال نمدي الدين الله جم قضايا دون الكفر الأصلي قال نمدي أصل كهذا قضين مايو يوصي مع عرور نبلا يور جنون والد صون تجي محل لقى السمين ولا قضين مسافر كي أفرين وقضين مريض كي أفرين وقضين فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخرى وكذا الحائض كبدا عاد قبطنا مركي عائشة الويدية ما بال الحائض تقضي الصوم ولا تقضي الصلاة كبدا عاد قبط صومكم حي وقضي ساعة وصلاة وقضي ويدي
waxay tiraa xaruuriyatu nant nama maasha xaruuro la yiraahdo qolihii khawaarijta ee deganaabaad ka timid kuwaasaa su-aal xumaay su-aal xumadoodii baa kaa muuqatay kunnaa nu'maru biqadaa'i sawmi walaa nu'maru biqadaa'i salaa xilligii nabiga salaada qadlayeenna lama dhihin laakiin soofa qadlayeenna la yidhi xaayadadu inay qadlayeen baa halkaa ka garatay walmuftiru bilaa cudrin kii dambaabay ee kafaarada weyn ku waajibtay ee jimaaca ku dhacay bay riwaayada abu daawuud ahayd sum yowman makaano maalinta maalin bedelkeedii soon la yidhi kas ninkii u jabiyey inuu soomi soomaadan garanin wataariku niyati isna taqsiir buu la yimido ma lam yujamic siyaama min alleyli shardiguusan la imanin maalintaa soonka kama asaxayo qadaana laga doonaya wayajibu qadaau maa faata bilidmaay qofka maalintu dhan midir laa ama koobada muddada ku jiray wixii soon ee kaga tegay iyadana waa la qadayn hadduu awooda waay waayo mirbeelku waa nooc maradka ka mid oo faman kaana minkum maryadan buu soo gelaya waridati gaalnimadii la ridoobay ee diinta laga noqday gaal ninkii ahaa soon qadayn maayo laakiin ka ridoobay markii uu islaamay buu aqbalay islaamnimada iyo waajibaadkeeda uu ridoobaydan ka cafin mayso markuu soo noqdo waajibaadkii uu dayacay oo dhan baa laga rabaa waana sida fuqahadu u badan yihiin waa sida ay fuqahadu u badan yihiin kaafirka asligaana nabiga xilligiisii dadka soo islaamay sal allahu calayhi wasalam qadaya lama dhihi jirin sabigana markuu qaan gaadho wixii ka tegay qadaa la dhihi maayo junuunkana wixii waalli kaaga tegay mukallaf ba maadan ahayno qadaa lagu dhimaayo rufica alqalam waay labada dambana walow balaqa hadduu qaan gaadho bidnahaari maalinta dhexdeeda saa'iman isaga oo sooman wajaba waxaa waajiba itmaamuhu inuu dhammaystiro bilaa qadaa'in qadaana lagama doonayo ilmihii goor buu qaan gaadhay maalin soona bartankeed buu qaan gaadhay markii waraaqdaada dhalashada lagu noqday ee faylkaaga la akhriyey 15 sano maanta duhurkii bay kuu dhammaatay jig waa kuu gooday salaadaa duhur laga bilaabo qaangaar baa tahay kahor laakiin qaangaar baadan ahayn ama maanta duhurkii saaka maanta ama barqadii adoo hurda axad iyo waxay ahaydba barqadii baad soo seexatay subaxii baad barooni soo ciyaartay hadhow waad soo noqoto waad seexatay markaad seexatada caruurnimaad iska ogeyde adoo qoyan baad soo toostay waad isku junubtayba haa ruwa qaan gaaray soo ma aragtaan walow balaqa binnahaari maalinta dhexdeeda hadduu qaan gaadho laba mid baad noqon ma soo marayd mise waad afranayd ilan ninka maalin dhexdeed qaan gaadhay nin weyn buu noqday soo ma inuu soo manaana way dhici kartaa inuu afranaana way dhici kartaa way u banaanayd inuu afuro labadaa suuro labadaba xukunkooda dhegaysa marka walow balaqa hadduu qaan gaadha binnahaari maalinta dhexdeeda saa'iman isaga oo sooman buu qaan gaadhay wajaba waxaa waajiba itmaamuhu inuu dhammaystiro inta dambe dhammaystirkeedu waa ku waajib bilaa qadaa'in maalintaana qadee la odhan maayo maalintaana soo qadee la dhihi maayo inta dambena waa waajib dhammaystirkeedu intii hore sunnay ahayd waxaa u daliila laba arrimood qaacidadii fiqigeedu waxay ahayd fataquullaaha ma istatactum isagu intan u awoodaa mukallafkiisii noqday waxaa kaloo ahayd qisadii xadiidkii caashuura wujuubkeedu wuxuu soo degay maalin dhexdeed nabigu wuxuu yidhi qofkaan wax curinna maalintaa dhammaystira yusax waa cunin qofkii wax curayna falyumsik baqiyata yowmihi maalintii dambe adiga maalin dhexdeed buu kugu waajibay caashuurana maalin dhexdeed bay waajibtay inta dambe waxa u dhowaaninaa lagu yidhi inta dambe salaali baa lagu leeyahay walow balaqa hadduu gaaro qaan gaaro fiihi finnahaari maalinta dhexdeeda muftiran isagoo afuranna kihor wuu soo manaa aw afaaqa ama wuxuuba miyirsaday maalinta bartankeedii qofkuu miyir la-aa ama majnuun buu ha u waallaa maalinta dhexdeedun bay dhag ilaahay caafiyo ka kala booday aw aslama ama wuu islaamayba nin weyn buuba ahaaye maanta barqadii iyo duhurkii buu soo islaamay waa nin weyn oo qaangaara falaa qadaa'a qada lagama rabo fi lasaxi maalintaa qadayn maayo
وهي مال أول كذي أن واجب هين آخر كذي واجب من نقض المهن سبب أول كي مالك واجب كذا قيب صمي كرتو ما دام أول كذي وسن واجب هين أو كعف الربع عذر دار يمسك بقية يومه ولا قضاء عليه ده لكن يمسك بقية يومه ذو مذهب كما أنا أقول قدري ولا يلزمهم كما واجبه إمساكم إن أفحن عاري مارنت أنت كلعبا في الأصح سيدة سيحوك أبدا سيحوك أبدا ما دام أول كي مارنتي ودسكعوني كرتان لغيري ما أنت أين الصون كاقد عينين ودسكعوني سي أنت دامبارا وارعوني كرتا كي سو إسلامي يكيم يرسدي يكي كوقان غاري مارنت الله بضبا مرض وقان غام دو يوم سيدة لا يوطب عردر لام كي النية وساقة أيوة يزول إنطاهر من عدى قفكي حد قبي روح عني تم عذر دار لهاي أما أو نسياني تنيدو هالما نعضى يا عادة وي عقول وغدقى يا مركة إمساق يا عنتلي يا عبدالي لا مسافرا قف مسافرها أو مريضا أما قف جرنايو زادر بع إنساق لذي إن دنباو عذر دار كاقووزو أفك حرام الله دي كان مريكا حنوصا وإسكا أفري كنك دنبا إلهي عافيه ورا عنت هذا دام الله ما كرم ومن هات وكذا ولو زال هدو زول عذر دارك إذ لا إنتين عين وذين مس حكم صار كحدث زول حكم كيسية لا ترى هدو رأي واقف ما هدو صوم معنا ويا صوت بحي هدو أفرنا أنا ويسكوا ذنا صد على الله يعني وحنا ما عبد كن يوني صامكم ما تلاقي شنيء ولو زال هذا العذر سفر كزلي أرضي أكل ماذا يأكل ولم يوم يوم فكذا ستة المذمن مكوح شغي آية مذهب فبطي العراقية خواسين تدوي قولا واحدا وعلن حكم مفطر بوها يسون باوع علنة نقر مفطر بوها أحكام المفطرين بعد العذر هذا ذهب قرابة أصول وحاول أحول الله مرضي كاك وادماء وجبال مصاصك مغادر سويس باب الشاكات يلزمه عنه يلزمه حال لازمة من أكل يوم الصار شك بعد الشك لأنك يعنى ثم ثبت عيسوناته كونه يروي من رمضان يلزم إمساكه وكل لازم كان ويسكى قد ما كان شغنه إنه يقضي صد مركز أغاد مالن صون إنه يتعي مالن كواكو قضي وواد قضين لكن انت كان إما وحبا معلي كرتيد لحرمة الصيام بعد سجدنا النهر الوجوبات ويمساك بقية اليوم ما رنت انت لمن إن لا أفحر ناراي من خواص رمضان بشهر رمضان بيقارته بلاها كله يصومم كله ما دو كاتشابه وهذا سكعر بخلاف النذر والقضاء نذر بعدك شيء ما أنت ناتصومت صوم كيبا كاتشابه وهذا سكعني إمساك بقية اليوم ما هي مالك لما نذرك قضين دونتا صوم قضاء صومني أما صوم قضاء صوما هديه كاتبه أما صوم سنة كاتبه يروى سكعني كرتا مالنتي صوم كيوا كاتبه انت الدنبانة وحعننها عبن بشه رمضان بايس كره وقتك بشه حرمده يدوي فصل فصل كان نباكو درينا يا هذين السورو ذاك كذب بأيام. طيب قضيه وي يفدي ذي استحر ديه. فقال هذه النواح بضم بعلم ما جاي ضعيف به النلاع هذا لكن ما تعبارك دونتان. من فاته إنكوا كتبوا شيء وحون ومن رمضان كمدة وحون رمضان كمدة كاتري. فما توعد انتي قبل إمكان القضاء سوى إنه قضايا إنه السورة جرين. فلا تدارك له كدوا تجمله والله يستنا ملا لقنا السوم مايو لقنا قود مايو سنو وحب الله بمرا وحنون صري حنون كبود انتي بسوق كعن ولا السوم واي وانا ود انتي لقوا ملا حقده لقوا ملا حين لقى السوم لقوا ملا الله في دين لقى بحيو توا مسألة كوبات صوم كاتجي يحكم ديس ولا إثم ذنبنا ملا ويا مبوسا أودين بق إلهنا واحدا أودين لا وجوه مع العز وإن ما تهدون أنتم بعد التمكن مركو أودي قضاها كذب
صوم باك تجي وقضين كري مونا قضين كذبون انت سوى الأولي هاي لم يصوم عنه كسوم مايو وليه وليجيس في الجديد قول جديد كإمام الشافعي بل يخرجه حب حنيا من تركة حوله كتغي لكل يوم معنى كستبا مدة طعام مدعنته لحبقل إلى لحبقل الله أعطنا يشان قرامة وكذا النذر نذرنا لغسوم مايو يوال كفارة كفارة قفل انتي لغم الصوم على الجديد على الجديد لغم الصوم وقفل انتي قديم كان ولغسوم ايا لحديثي من مات وعليه صيام صام عنه ولي وليس كسومي يا النبي اني قبر ويديسي هويلي وين دمتي صوم عن الاولى صوم النذر افا صوم عنها ما كسومي كرا ما كاسو حي نعم صومي عن امي كلها كسر نذركي يا عموم كفرض سو غليبا لا صوم على رك قلت وحان لي نو هداني القديم وقولك قديم كي ولا سومي كرا ابا هنا ماشر انا اروح بلم دليلك كاسو حرجحي لكن عبارة الإمام النووي أظهر ذا والوقف صدي وحال يريرو يرادي هاي والمختار القول القديم والمختار سيدا راجحة لأن أظهرها دو يرادو كمذهب أهان بيو إكان وليس كذلك كمذهب أهان جديد كمسألة راجحة مذهب مركة ليرادو لكن كدليل أهان قديم كراجح ولذلك كان مصيبا تصحيح التنبيه مركو كذا هذا مثلا والمختار ويرنو سببتنا وكو عدي الروضة روضة طالبينكو وحولي هي إنه الصواب الذي ينبغي الجزم به لصحة الأحاديث فيه وليس للجديد حجة قولك جديد كواحد دليل ما يستوي قديم كأنت أسوي الدليل هايستا الذي قديم كوغتك بين إذا صح الحديث فهو مذهبي ويه قال كاسا إنه مذهب كيام شافعي الليحن والولي ولي كل قريب قف كستوده ويه حكتا على المختار سيدا راجحة قولك راجحة في المذهب وليا لي إلى هذا قف كستو قريب ودوبا لي إلى هذا رقنا هذا قدو دوبر هذا قدو بحال هلا هذا يسمى بحال هاني إنا الرقي يدوبر بسوق قليان فقهاء قاربة وحيدة ذا المي عصابة مالك ربما ورقاراته رقعة أما معتقدة كليوي وحادي ذي إن أمي ماتت قواردي تري نبغر هو قراضي قوارد أصحاب الفروض وهي عصابة ماهين ولو صام حدو صام أجنبي ينقف أجنبية ونحكت ذي قرابة هين باك صام يقف كدنتي بإذن الولي ذاتكي حكت ذا حابان هو قراضي صح وياسح وحد كحشين كرتا أما كسومي كرتا قف مركي حكتني سكوه قلاتا هذا نذي حكتنا قرابة عين لا مستقلا إسقى كرجي هذا كسومه مع صحية فيلا صحية راجحة هذا ترى هذا قف كان مسلم كابن تي قف مسلم هو هاي مسلم كويانا كسومي قرابة دي سنة هذا ودي سنين لما أقول مع صحية صومكو إن لقسومه إسقى إبيء حق حكتدي سؤاليهم وهي يعني حركة بحيان هذا الحق الرابطة إنا تقدو وإنا يبي إنا ويديساته قرانا وحير هذا الأصح مركو يري مقابل كحور الله هذا كالصومته ويكاسحي قياسا على الدين تيوى دين إلهي دين هذا ما كليهين قفنا هذا كبحيه قرار دينا ويديه وبهاني ويكبلي دين تيلهينا فكذلك أنراعنه قياس كالك عن مرينا إلى ذلك ولو ما تهدو بنت وعليه صلاة والسلام يقول إيه أو اعتكاف والاعتكاف يقول إيه لم يفعل عنه لغا الصمين مايو ولا فدية وحنا لغا بحن مايو طيب صون كي قرانا قف كي صون صغران يقول إيه بنت ما لغا تكنا وحولي مايو صلاة وعبادته بدنية والنيابة مقشو وجديد كي صون كحلة وكحلين إيه لكن مسألة إجماع معه علماء المسلمين تقاربا قوى إن لغتكن ما لغا اعتكافي كرام مايا في ديمية اعتكافي لغا بحيا مايا وايو وعباده دليلنا لما هي إن لغتكن كرام إيا في ديمية لغا بحيا كقودي دليل لما هي وفي الاعتكافي قول
قول إمام الشافعي اللي قال وريه وحاجرة إن لقى اعتكافي كراه والله أعلم وصومكي اعتكاف كويس كل ما أرادانه ما دام لقى صومي كراه إن لقى اعتكافي كراه الراعين له والله أظهر سيدة راجحة وجوب المد مد واجبة على من أفطر قفك أفرة للكبار دأي ويلنبو هدي دأي كودي دينات صونته وعفرته مد بعد بحن صوتوا أن تصعف مع درجة لا جم قو نوايا نبل السومي وعي مصيرانا يا ألا ليت الشباب يعود يوما فأخبره بما فعل البشيو منك وحنك الله يتمنجا وحن صورة قل هين إن الرجال يسوع الله يا الله يا رب يسوع عليه أنا يا رب ديك ديك دي ستة يقولك تي الرجال دقت يقولك تعالوا شو بشر كاي وعند عكريوان نبي روحي كل بلد داين له دواء إلا الصام والهرم جري يجبو دواء ماله حتى عدي الله يقول جيتشيو جذي هاد كجبو حتى هذا جبو تيجي يترك الله يقول جيتشيو جذي هي بعد كجبو دي صادرت أن دي ودي دي دي بابو كسر حوجي استعلا ماله قف كساس وكرتاع وحال مدة قف كمرض كيسية حرم كيسو دائم كيهن رجع في ما تقبل مد بيد بحنا يان تفسير ابن عباس يا صحابة جماعة كمدة وعلى الذين يطيقونه فدية طعام مسكين مسلمين تقول النهيد كدب على النسخية وانت كلا لغا صاري داد كوايير كي مرض كدائم كي كوهاني باعيادا لو دريش دي واما الحامل قبضا اوركا له يا والمرضع مدى نوچينيسا فإن افطار طاها داي افران خوفا على نفسهما نفطو داي اباقين درتين وجب القضاء بواجبية بلا فدية وحف ديانا لغا مرابو قياسا على المريض قف حنوصن بي لمديه قف حنوصن نفتي سنب كسو قاريا بو افري سوما قبضا قبضهن اوري المها ونوچينيه اتوضوا عبصري وفرين ولهذا قضى كواتبية حنون كأورك ينوچنتنا واحدا معضوي سيدا مرض كعادي قابه معضو قياسا على المرض دمرك او على الولد بيء عبصرين او افطار تاوي افرين خوفا على الولد المهي بقين هو يدي المهي عروش كويسي المهي درتي بيء افرتين تيضا معها أما تين نوچي ريسي المعنى معنى وعيا بيو أفرطي تيادا معا هل كان مسألة كسوب حدي أفركن لباكو انتفاع دي أفركي قفك مريض كاها ينفتي سو أفريي ساقا كليا انتفاع سنة يا أفركي سا هل كان لبا انتفاع سنة يساقو إيادي إيا علمه هدبا جزاء الله إسكرر أفر هل قف انتفاع سدي يا عفور لا انتفاع صدام بيسكو جزاء قاب بيسكو قاب اللوب ذا بس أنا ويهرت باش على الكعب اللوضي لازمتهما وحا كل لازمي الفدية با كل لازمي في الأظهار سيدة راجحة سيدة راجحة فدية كل لازمي محلو دري الشدي وحيو دري الشدين آثارت ابن عباس ابن عمر أي ليهن وعلى الذين يطيقونه فدية طعام مسكين وحسوق لي والحبلى والمرضع إذا خافت عدي بقى فدية بحريان وحيد أن الله سكان مرك أما قضوه فواجب بالقياس قياسا على المريض أعذرت زائلة أول يؤرك ينوجنت وكو وأما الفدية فلازمة بالأثر أثر كابن عباس ينفق هذا وحيفسرين إطعام كليا وأتوين فسرين أي مع القضاء بين أهلين وحال يري إن مع القضاء فدية أي واجبيان نظير يمسال الله من الموحيسان كاسد هنها ابن عباس في المذهب بنكاليا القياس حكينا
يوحي لمدك ذات الزول يساي حكم قضاء قضاء ويمرك الله أفره هذا وجب القضاء بالقياس والإطعام بالأثر هل كعلت بان كلاب نحب حنا يرادين اسكو لما نهن لما كو انتفاع ذي قضية فدية نقطي قاعدة مضطردة أن كيري نايون اسبت بدرين أي إفطار كستا أو صوم كلا تشبيه سي أي إتكلا هو انتفاع ذو قفك صوم لباس اللواء وعودي بينا أي لباكو انتفاعان أما أي صوم كستا أو لو تشبيه لمصلحة الغير أوجب القضاء والفدية قبل هذا محيو أفرين للطفل الماء درتي وللغير محمد سلام أكده شمرك قال كان نرانه من أفطر لغيره وجب عليه القضاء والفدية وكذا على الكاس لأن قبل هني للغير بيو أفرين مرك للغير يو أفرين قضيه فدية نراعنا ده جيسا مرك والأصح وسيدة راجحة أنه يلحق وحال الراعن بالمرضع تينو تليسي من أفطر قفك وأفره لإنقاذ مشرف قف قرك أسارا بدبادنتي على لكن هل إنوها قوة بيقى قيبو قصو أريد مكي عدو وريا هذا قفك بدبادنتي يهيك وعرارا وبدبادنتي سي أولا عرتي باطا صومك ولا إثم دبي لكن وجب القضاء مع الفدية لأنه أفطر للغير لمصلحة الغير قفك لدنتي والله أفرتي أفرك أغينا أدنوى الناحذي سنوى كو انتفاعي فإن أفطر لمصلحة الغير وجب القضاء مع الفدية قياسا على الحبلة والمرضعنة هل كاسي مسألة أنا مسألة لا دواء وحرين للمتعدي نكي حد قد بي بفطر رمضان رمضان أفركيس بغير جماع عن جماع أهين أفر رمضان جماع أهين يسوي قفكي كو حد قد به ودم بيكو قرأ في دي واجبي ميس وهي للغير معها جماعنا معها لبدا وحانا هين الدليل في دي الله ومها ايوه مركا لغرية بكسو سعود ومن أخرى نينكي ديبليغا قضاء رمضان رمضان قضيهيس مع إمكانه سوي سورة قلوته حتى دخل رمضان آخر رمضان ده إلهو حكو قضاء قضاء ولكو ما كسبه دور نينكي يسوي سوق وغرر ومركتبه في دي ما لغرر علينا فيه تفسير ما أولي كان لو صوم قضايو بسماء ودي كرين هبان اوديبا وحتى عدي اما صامينن او عقوبه لو صارو هدو ودي كرين قضايو او ضيعي مركي هورن او افري مركي لباادنا قضيه بو ضيعي صومكي لباااد با او سو غلاي لازمه مع القضاء قضاء وحاوله جيريا مؤمن دون مالن كستبا هل بد با ولا جيريا مثلاً ما حيود دريشدين آثار بيد دريشدين آثار تاسي وحين نكح حسين الله آثار آثار ككواد وآثار ابن عباس وحاولين إياه بيهقي في سننه وحاكروا ورين إياه الإمام علي بن الجعد في مسنده من طريق شعبة عن الحكم ابن عتيبة عن ما يمون من مهران عن ابن عباس نبأوا يبي تقوله مركز ولي ابن عباس تطابع علي رمضان رمضان باي سيكي دبي يمد كي هرانو السولين باك كي كلا يقصو قلي ابن عباس مركز وحوكونا يهي يصوم الذي أدركه صوم كانت دا أتشوك توات سومي ويصوم الذي عليه كي هران لقول هانو سومي وقضين ويطعم كل يوم مسكينا نصف صاعد سوق مدمد هنا نصعب سوس نسكي لبا مدوي معنين كستانا مسكين بعد قودين كاسي واسنة صحيحة داروني باوري سنة كي سنة وصحيح موقوفا بوليه وانا سيدة وشاقي وحولي هاي يسوم الذي فرط فيه ويطعم كل يوم مسكينا مع صوم كي اضيع عينا وسومي معنين والبرا مسكين بوقودين لماذا السحابي بان هلا يرهدين لماذا أثر نين دنبي قلو عقوبة مضنة وايهي قضيه وانو قدر اينا با يرهدين هل كان مكان شوقنا نهي ما ينو
ما دهينه لا يعرف له مخالف من الصحابة ما دهينه صابته ابن عمر با خلافة لبضه وعبد الله ابن عمر با لويدي يسو نتشرنا واللبضي صوني سقد بيمادين وحيري كانوا تشوغوا سومي كي هرانا نساكين بوقودنا وحرق ضين مايو سيدوضا حدو ماري لها وحن إلا إن لا يعرف الله مخالف من الصحابة فأنكو حوالي لها لكن عمر ربا خلافي تابعين تنبذت من ربا قبي هل كاسي شافعي ودري الشديد والله صح سيدة راجع داني راعنا سنة كهدو كوكوسو قلي فيديا واجبيس سنة كاللوادية كسدحادنا والله صح سيدة راجع تكرره إنو صور نقضوه صور نقضوه متكي بتكرر السنين سنده مكي صور نقضان با سيدة راجع أصحاب تأكتو هذا ما سنة كستور صور نقضوه مدعو سبو وطا مدعو سبو كورنية قيب صحابة أصحاب الشافعية كمدا وحيدة مايا هل مرء وي قياسا على الحدود حد قفك شنجر هدوز زينيست انتان لغا اوغين هل حد باكو واجبي شنجر هدو حضانا سوف يقول لك لغوينينا هل قعان بالغوين تنوى عقوبة من جنس العقوبات وي عقوبات كنا قبل التنفيذ ما تكرران ولهذا ما صار نغنقنا يعني مسرنا وحاقبة نلي راد ابن سريج وشافعية كاملة وحاقبة قبورة الترجيحية أبو علي البندنيج ننك اللي يرادها كاملة وحاكمدة أبو الحسن المردي با كاملة إساقا ننك اللي يرادو الروياني في البحر بحر المذهب إساقا تاصل المذهب كراجي حاكمة ومذهب كوتيرين ايا انت با دميري با كسو قوري نجم الوحاجك كسعو وأنه شعني لو أخر القضاء هدو دبنه مع إمكانه سوء السورة قلتها وفما تقول انتو أخرج واللغة ساري من طريقة حوله كتغي لكل يوم معنى كستبا مداني لبن مدبا لغا بحر معنى كستبا طيب قفكي قضائي فدية لغا ربي سواء قضائي فدية دي منا سامينين هدو دنتان وقضائن كري سواء كي كلانا واقوسوا قلي هل كي وقضائي فدية بحر لها في المذهب بوكا دنتي إن لغا سوما جديد كي ما عين على الجديد هذا كنا قلنا لبن مدبا لغا بحر مد للفوات مدوات تجتان كسون كي تجيو بدل كي قدوه جليا ومد للتأخير من دوات بدقي سون كده موسى قريده لا هذا مد بالله بحد هذا نران على القديم ولا جسوم كرانا قدوه هي في ديدي بالله سكدري في ديدا حقي اللي جي على سين حورهاس ومصرف الفدية في ديدا ماشى الله جوب بحنا ياي الفقراء أو المساكين وي وعلى الذين يطيقونه فدية معكم حاجة طعام مسكين يا مساكين لا أقرام آخر دواء مساكين بالاسير مسكين يا فقير نويس كلام وله حلي هي صرف أمداد مدد بدن إنه اللي حيوسيه إلى شخص واحد هالقف هالقف وهذا ورسين كرتاه صورته كل يوم عبادة مستقلة وقارة وملح بناواي فدية دي سنة كل فدية ومد ملح بناواي هل من هديته هل قفا ورسين ما لقوله رعاية مثل الباب هل قفا تكون عرعين كرتاه وجنسها محال ربح مك وحال ربحنا ايو ايه في ديارة النقضة محوية هي وجنسها جنس كذانا جنس الفطرة توي صوم با واجبية فطرانا صوم با واجبية تاسا او ايغو وحيابيه فطرة كو اسيحي شرتي بي في ديارة كو اسحيسا كذب محوية ريه كما ديري هاي هلكا سغدينا مانت ان شاء الله تعالى سبت دو كتاب الصيام دمان دو دلالنا احد وحكا غاري خير دو حكا دمبيه وفر بدن ادي شو يعني نيو سؤالين نون صوم دمان هذه ويدي مال مال كذب بيوم بيسؤالي إنه كذا ريان هذه المطعم مالان ومصاف شرمان
طيب سائل كان وحولي يحي وحولي قف مسلم عدنتي انجريش بيكو قرنتا ذاتك انجريس كان ويدي دين انا قبرك قرينا محان سمعنا وحي كلا يدي سورة قلعت سمعنا ساندي ربا سودا يمين سؤالي هنا العقد هاي وكف عنا الله يتوبه وحي قبرك هدير للديني وحي كلا يدكو أسطوري كرتاب بعد سمعنا سان وحي ذين بخيارات ذين فران وبدر أسيري سان مسلمين ترعون العقد ما هيستان سي ودن كلا أوقع يضان دي مسلمين تكلا أوقع يضان ويوا هيسنا حردان لقد دي إنجليزكي إلا أسوي ديدين أريد أن أحقق قوان كرا أحلى صوحين كرا أصل كون إلا أسوي هيد كالكلام حليه وحاة شرته